بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم اليوم على قناتكم تعلم اللغة الفرنسية ابتداء من الصفر. نسترسل في دروسنا لتفادي الأخطاء الشائعة، أخطاء في الكتابة faute d'orthographe homophone A. إذا سبق لنا في الدرس السابق أن تعرفنا على les homophones A avec accent، وقلنا تعريف les homophones. قلنا هي الكلمات التي تنطق بنفس الصوت ولكنها تكتب بطريقة مختلفة وتحمل دلالات واستعمالات ومعاني مختلفة. Quand faut-il employer et ou et؟ متى يجب استعمال et, et ou bien est. تساؤل المطروح في الدرس: j'emploie et ou et. هل أستعمل et avec et ou bien et avec est؟ Définition de et. إذا أولا للإجابة عن هذا التساؤل يجب أن نعرف تعريف et كيف ما هو تعريفها وما هو دورها في اللغة الفرنسية. إذن est une préposition، هي حرف جر. c'est une conjonction de coordination، هي أداة ربط. c'est un mot invariable، وهي كلمة لا تتغير، أي أنها لا تخضع لأي تحويل أو أي تصريف كالأفعال، ولا تتغير في تأنيثها وتذكيرها، أي أنها لا تتبع المنعوت في أي شيء comme les adjectifs. Utilisation de est. Je veux manger un gâteau et une glace. L'émission est nouvelle et intéressante. إذا هنا نرى استعمال et، نرى أن لدينا هنا تلعب دور أداة الربط، conjonction de coordination. Je veux manger، أريد أن آكل، un gâteau حلوى et une glace ومثلجات. إذا هنا قمنا بكتابة A. إذا في هذه الجملة استعملنا A، وأنا تعمدت أن أستعمل أيضا EST لتروا الفرق. l'émission est nouvelle et intéressante. إذا البرنامج جديد. l'émission باللغة الفرنسية هو كلمة مؤنثة. l'émission est nouvelle جديدة et intéressante ومهمة. نلاحظ أن هنا ربطت بين الصفتين nouvelle و intéressante، les deux adjectifs nouvelle et intéressante، أي أن هنا لعبت دور أداة ربط بين جزئين من الجملة، بينما هنا هي le verbe être au présent. إذن هكذا نفرق بين et و et. إذا et تلعب دور الربط، c'est une préposition qui joue le rôle de coordination. نمر الآن إلى تعريف est. Le verbe être conjugué à la troisième personne du singulier au présent. إذن est هو في الأصل الفعل أو bien الفعل المساعد être، مصرف في زمن الحاضر للضمير الثالث المفرد. قلنا أن الضمائر المفردة في troisième personne du singulier هي il، elle ou bien on. إذا هو، هي أو on، يعني نقوم بجمع أنفسنا معهم. sujet حالة أخرى لاستعمال et. إذا لا يكون هو فعل être au présent à la troisième personne du singulier، ولكنه هنا يلعب دور مساعد في تصريف الأفعال في الماضي. c'est le sujet du troisième personne singulier plus et plus le participe passé. إذن هو يلعب دور مساعد في تصريف الأفعال للزمن le passé composé الماضي المركب. إذن هذا هو أصل الفعل bien أصل A. هو في الأصل le verbe être عندما يكون في الحاضر للضمير الثالث المفرد، أو عندما يلعب دور الفعل المساعد في تصريف الأفعال
ليس جميعها بالطبع، فقط الأفعال التي تصرف مع le verbe être c'est le verbe d'état، وأيضا le verbe d'état أفعال الحال هي التي تصرف مع le verbe être في الماضي المركب. utilisation de et. إذا هنا وضعت لكم أسهم بالألوان، أي أن كل حالة سأربطها ب et مع السهم نفس اللون. إذا اللون الأول هو البنفسجي، لدينا il, elle, on c'est le troisième personne du singulier. et malade il est malade، إنها مريضة أو هو مريض. إذا هنا نلاحظ أنها تقوم بربطها بصفة. ou bien il est, elle est, on est sorti، هنا تلعب دور الفعل المساعد في تصريف le verbe sortir au passé composé. إذا نقول il est ou bien elle est، on est sorti، هي خرجت أو هو خرجت. إذا هنا هو القاعدة الأخيرة التي قلناها أن le verbe être يكتب على شكل A عندما يلعب دور المساعد للأفعال التي تصرف معه في الزمن الماضي المركب. إذا sorti c'est le participe passé، malade ici il joue le rôle de l'adjectif. إذا أيضا لدينا حالة أخرى c'est ma maison، إنه منزلي. ما ميزون هو اسم مؤنث، نقول إنه منزلي. إذا قد نربطها مع سي. إذا هنا سي أكسون مع اي، ثم نضيف اسم. إذا هنا أضفنا بعدها اسم سي ما ميزون ou bien c'est mon père ou bien c'est mon travail. إذا دائما نضيف معه اسم. La porte est ouverte، إذا هنا الباب مفتوحة. إذا هنا est ou c'est le verbe être au présent à la troisième personne du singulier. إذا la porte هو الفاعل، يمكننا أن نقوم بتعويضها ب elle للمؤنث. Utilisation de est il est, elle est, on est malade. il est, elle est, on est sorti. إذا هنا حذاري عندما يكون لدينا le verbe être au passé composé، علينا أن نضيف e للتأنيث إذا استعملنا elle، لأن يوجد l'accord في تصريف le verbe être مع الأفعال، ليس مثل le verbe avoir au passé composé. إذا هذا كان كتذكير. c'est ma maison، إنها منزلي. c'est la porte est ouverte، الباب مفتوح. إذا كانوا هذا هو الاستعمالات. أخيرا نمر إلى التمرين exercice complète par et ou et. إذا أولا كي أجيب عن هذا السؤال علي أن أقرأ الجمل جيدا، علي أن أعرف الكلمات المسبوقة ثم المتبوعة، علي أن أعرف إن كانت تلعب دور الفاعل le sujet أم أنها تلعب دور كلمة عليها أن تربط بالجزء الآخر من الجملة. Mon chariot est plein de fruits et de légumes. Alors ici on remarque que mon chariot c'est un sujet qui peut être remplacé par il. Mon chariot est plein de fruits. Alors on va écrire ici et avec est de fruits et de légumes. إذا هنا نلاحظ أن لدينا كلمتين علينا أن نقوم بربطهما. إذا سنستعمل et avec et. جواب سيكون كالتالي. لاحظوا معي أني أقوم باستعمال الألوان. mon chariot كتبته باللون الأخضر لأدل على أنه يلعب دور الفاعل le sujet au troisième personne du singulier. إذا كتبت est. إذا le chariot هي تلك السلة الكبيرة التي نضع فيها الأشياء عندما نذهب للمتاجر الكبيرة au supermarché مثل كارفور. إذا mon chariot est plein de fruits et de légumes. On a relié entre les légumes et les fruits par la et de la conjonction de coordination. نمر الآن هنا le train est parti. Alors c'est le verbe partir au passé composé. إذا القطار ذهب. إذا هنا يبدو أن
علينا أن نستعمل le verbe l'auxiliaire être. علينا أن ننادي عليه لنربطه بالفاعل و le participe passé et dans le train est parti. نمر الآن إلى الحالة الأخيرة. c'est le printemps. إنه فصل الربيع. إذا هنا كتبنا EST. إنه فصل الربيع. Alors, la correction est la suivante. Mon chariot est plein de fruits et de légumes. Le train est parti. C'est le printemps. إذا كان هذا هو درسنا لليوم. أتمنى أن تكونوا قد استفدتم وأن تستعملوه لتفادي الأخطاء الكتابية. دائما يجب أن نعرف الدور le rôle grammatical des homophones كي نتفادى الأخطاء. شكرا على حسن انتباهكم. لا تحرمونا من اشتراكاتكم، تعاليقكم، إعجاباتكم، فهذا ما يدعمنا ويجعلنا نضيف فيديوهات أخرى على القناة. شكرا لكم والسلام عليكم ورحمة الله.